بسم الله الرحمٰن الرحيم. جڏو تنهنجو نانء ٻاجهه به اوڏيائي مڱان. جڏو تنهنجو نانء ٻاجهه به اوڏيائي مڱان، ريء ٿنڀين ريء ٿوڻيين، تون ڇپر تون ڇانو، آئون ڪڄاڙو ڪهان، توکي معلوم سڀڪي. السلام عليڪم منهنجا تمام ناظرين، اميد ڪريان ٿي ته اوهان سڀ بلڪل ٺيڪ هوندؤ. کوڙ ساريون دعائون اوهان سڀنين جي لاء، نيڪ تمنائون اوهان سڀنين جي لاء. آئون اوهان جي پنهنجي ميزبان طاهره جويو ۽ پروگرام اوهان جو پنهنجو صبح مهراڻ آئون ساڻ کڻي موجود آهيان. Have a good morning, صبح صبح جو سلام اوهان سڀنين کي صبح مهراڻ جي هن منچ تان هن اڱڻ تان قبول پوي. ۽ ناظرين هي منچ اوهان جو پنهنجو، ماشاءالله هي جيڪي ڏينهن آهن ڏاڍا خوبصورت ڏينهن آهن. موسم ٿوري سفوڪيشن آهي ۽ پرڊڪشن آهي مينهن جي ۽ يقينن مينهن وسندا ۽ هوپ فلي اها اميد رکون ٿا ته سٺا مينهن پون ۽ خير و عافيت معنيٰ ڏسو مينهن جيڪو هوندو آهي نه اها رحمت هوندي آهي ته خير و عافيت جا مينهن وسن ۽ اها رحمت جيڪو آهي پاڻ سڀنين کي نصيب ٿئي ۽ پوء وري انفراسٽرڪچر ۽ پوء وري تمام مسئلا ته اسان کي انهن سڀنين کي ضرور منهن ڏيڻو پوندو آهي پر اها به اميد رکون ٿا ته هن دفعي جيڪا مئنيجمينٽ آهي ان جو ڪم ڪجهه سٺو هجي. ناظرين 283 عرس مبارڪ هلي رهيو آهي لطيف سائينء جو ۽ مهراڻ ٽيليويزن جي جيڪا اسڪرين آهي ان تي اهي ئي رنگ آهن سو جڏهن اهي رنگ آهن ته پوء اڄ جو پروگرام به انهي حوالي سان آهي. اڄ جي پروگرام ۾ راڳ هوندو ۽ راڳ يقينن اسان سڀنين کي سٺو لڳي ٿو خوبصورت لڳي ٿو. سو پهرين هن پروگرام ۾ جيڪو ساٿ آهي هن جو مان ذڪر ڪندي هلندس. هن پروگرام ۾ ساٿ موجود آهي ميزان بيٺڪ پريميم چورو چانهه وارن جو ۽ خوشيون خوشين جو مطلب هوندو آهي ويهڪون بيٺڪون گڏجاڻيون ۽ هڪ سٺي بيٺڪ لاء اهڙي چانهه ضروري آهي جيڪا ان جي پنهنجائپ سان هم آهنگ هجي. سو هن اسپانسرشپ سان آئون پنهنجي پروگرام جي طرف اڳيان وڌندس. آيل جيڪي منهنجا مهمان آهن انهن جو مان تعارف ڪرائڻ چاهيندس اوهان سان ۽ سندن نالو اوهين انهن کي سڃاڻو ٿا، اوهان انهن کي ٻڌو ٿا ۽ پروموٽ ڪرڻ وارا ماڻهو ئي پنهنجا ماڻهو ئي هوندا آهن جيڪي سٺو ٻڌن ٿا اپريشيئيٽ ڪن ٿا. سو هن وقت جيڪو آهي سو سموري سنڌ ۾ انهن کي ڏاڍي پذيرائي آهي پر مان ئي چوندس ته پوري پاڪستان ۾ ۽ جوڙي ۾ پاڻ جيڪو آهي سو جناب جٿي به هوندا آهن ته ڳائين ٿا. اعجاز علي خاصخيلي صاحب توهان کي ڀليڪار چئون ٿا صبح مهراڻ پروگرام ۾ ۽ سندن فرزند موجود آهن مرڪ محبوب ادا توهان کي به ڀليڪار چئون ٿا. السلام عليڪم، ڪيئن آهيو؟ ٺيڪ آهيو؟ خوش آهيو؟ شڪر الحمدلله ڀيڻ دعائون تائين. ماشاءالله جي ماشاءالله زبردست ۽ توهان جي ٽيم به موجود آهي سو گهڻو وقت مان نه ٿي وٺان، مان چاهيندس ته توهان ڪجهه ٻڌايو. حضرت شاهه عبداللطيف جو 283 عرس مبارڪ. ها 83 ها 283. رات اسان جي حاضري ماشاءالله ها ها هئي خير سان ٿي وئي. اڄ رات وري هر سال جيئن اسان جو مهراڻ ٽي وي اسان جو پنهنجو ان ۾ اهم ڪردار هوندو آهي. مهراڻ ٽي وي جو جيڪو حضرت شاهه عبداللطيف ڀٽائي جو جيئن عرس مبارڪ ايندو آهي ان سڄي مهيني ۾ وايون ۽ پروگرام شاهه عبداللطيف ڀٽائي جي ميلي جي نسبت سان مهراڻ ٽي وي جو اهو تمام بهترين عمل آهي ۽ اسان جس ڏيون ٿا مهراڻ ٽي وي جي پوري سٿ ۽ ادا مرتضيٰ مجبور جيڪو سڄو سسٽم. توهان جي مهرباني ۽ توهان ٽائيم ڪڍي آيا آهيو ته اسان گهڻو وقت نه وٺنداسين ۽ چاهينداسين ته توهان شروعات ڪيو. ها سائين شاهه سائين جي وائي سائين. بسم الله. واڳ ڌڻي تنهنجي وس، واڳ ڌڻي تنهنجي وس، آقا پاڻ وهيڻي آهيان. واڳ ڌڻي تنهنجي وس، واڳ ڌڻي تنهنجي وس، آقا پاڻ وهيڻي آهيان. واڳ ڌڻي تنهنجي وس، واڳ ڌڻي تنهنجي وس، آقا پاڻ وهيڻي آهيان. واڳ ڌڻي تنهنجي وس. الله آيو ته هلي وڃان، الله آيو ته هلي وڃان، الله آيو ته هلي وڃان، الله آيو ته هلي. وينديس رهنديس ڪين ڪي، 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 وينديس رهنديس ڪين ڪي. منهنجي ڀنڀور کان بس الا، واڳ ڌڻي تنهنجي وس، واڳ ڌڻي تنهنجي وس. آئون ڪا پاڻ وهيڻي آهيان، واڳ ڌڻي تنهنجي وس، واڳ ڌڻي تنهنجي وس. آئون ڪا پاڻ وهيڻي آهيان، واڳ ڌڻي تنهنجي وس. اديون شاهه لطيف جي، پٽ جو گهوٽ لطيف جي، نانو لال لطيف جي، پٽ جو گهوٽ لطيف جي، لالون لال لطيف جي، پٽ جو گهوٽ لطيف جي. دل جو دشمن دس الا، واڳ ڌڻي تنهنجي وس، واڳ ڌڻي تنهنجي وس. آئون ڪا پاڻ وهيڻي آهيان، واڳ ڌڻي تنهنجي وس، واڳ ڌڻي تنهنجي وس. آئون ڪا پاڻ وهيڻي آهيان، واڳ ڌڻي تنهنجي وس. زبردست زبردست، الاهي خوبصورت. پروگرام جي شروعات الاهي سٺي ٿي آ. ناظرين، اڇا توهان کي اهو اڱڻ نصيب ٿيو نه، ڪالهه وڃڻ نصيب ٿيو، ماشاءالله، اسان ڪيئن ڏٺو توهان؟ تمام اسان کي ڏاڍو لطيف سائين جي نگري ۾، ڇو جو اها ادب جي جڳهه آهي. هميشه لطيف سائين جو بيت آهي، ڪن ڪٽ ڪاپڙ ڪاپڙي، ڪنوٽيا ڪن چير، سدا وهن سامهان عاشق اتر هير، تسا ڏيئي تن کي ساڙيائون سرير، جي فنا ٿيا فقير، هلو تڪيا پسون تن جا. سو فقيرن جي اڱڻ تي لطيف سائين جي نگري ۾ اتي پڄڻ کان پوء دنيا جو ان ٻاهر جيڪي به خيالات هوندا آهن، آٽوميٽڪ جنهن ڪراس ماڻهو ٿيندو آهي، لطيف سائين جي نگري ۾ گيٽ ڪراس ڪري اندر ماڻهو داخل ٿيندو آهي ته ٻاهرين دنيا وسري ويندي آهي. ته اسان کي الاهي روحانيت آهي. ها، روحان آهي، روح جي جڳهه اها آهي. انهن جڳهن تي هميشه حاصل ٿيندي آهي هر شيء، ۽ ادب جي جڳهه آهي. اتي ادب سان اچجي ته انشاء الله جيڪو به ادب سان ايندو ته خالي نه ويندو ان در تان. صحيح، بلڪل صحيح. اڇا پهرين حاضري ڪڏهن هئي ۽ ڪڏهن معنيٰ توهان ڳايو ٿا ته ظاهري ڳالهه آهي جيڪو به راڳي آهي ان جي خواهش هجي ٿي ته اهو اڱڻ نصيب ٿئي نه؟ ها بلڪل، اسان آئون 1988 کان وٺي ڳايو آهي. ماشاءالله. ته الاهي منهنجي دل چوندي هئي، ويندو هوس، آئون ننڍڙو هوندس ته ميلي تي ويندا هئاسين، راڳ ٻڌندا هئاسين، عشق و شوق ته هيو اسان کي، پر اها دل ۾ خواهش هوندي ته ڪاش الله سائين ڪري لطيف سائين توهان جي اها اسٽيج اسان کي نصيب مولا ڪري. شڪر الحمدالله هي پنجون سال آهي ڇهون اسان کي اسان جي ڪلچر ڊپارٽمينٽ وارا ياد ڪن ٿا. الله سائين کي سلامت رکي. ۽ سائين ذوالفقار شاهه منسٽر آهي ڪلچر جو، ادا حبيب الله ميمڻ صاحب آهي، ادا سليم سولنگي صاحب، روح الله صاحب، تمام محبت پيار ڪن ٿا هر ويراڳي سان. پوء اهي اسان کي ياد ڪن ٿا. لطيف سائين ان کي خوش ڪندو، ڇو جو هي فنڪار آهي، محبت امن جو سفير، پيار جو پيغام ڏيندا آهن. سو اسان دعاگو آهيون هر ڪنهن جا، الله سائين سلامت رکين. ۽ حق به آهي اسان جو، يڪو اسان پنهنجو سڄي عمر پنهنجي درگاهن جي حاضري ڪئي آهي. سوشل ميڊيا ته خير جو هاڻي آيو آهي، اچڻ سان ته پويان پروگرام جيڪي رڪارڊنگون آهن اهي به هاڻي ته ماڻهو رکن ٿا نه جيڪي بلڪل هاڻي خبر پوي ٿي. ها ته هن ڪڏهن شروعات ڪئي، ڪڏهن ڳائي، ڇا ڳايو هن. صحيح. سو الله جي مهرباني سان شڪر الحمدلله رب سائين جا ڪروڙ ڪرم، ماشاءالله، ان درگاهن وارن جي دعائن سان، الله جي ڪرم سان ڏاڍو سڪون اچي ٿو، وڃون ٿا ۽ ڏاڍو اسان کي معنيٰ دلي سڪون ملندو آهي. ماشاءالله ماشاءالله. اڇا وڌيڪ ڀلا ڇا ٻڌائيندؤ، ڇا سليڪشن آ؟ ۽ لطيف سائين ميلو لطيف سائين جو ته وري اسان. اڄ معنيٰ وايون ئي وايون آهن نه زبردست. جي جي. بسم الله ڪريو. اسان جي ٻڌندڙ به ڇو جو رات به لطيف سائين جي اسٽيج تي هياسين ته اها ٻولي به لطيف جي. اڄ پروگرام مهراڻ ٽي وي جو هر سال اها ئي حاضري اسان جي هتي به هوندي آهي. ميلي کان پوء هي حاضري به لطيف سائين جي. بلڪل بلڪل. لطيف سائين جي وائي آهي. بسم الله. شال پنوار ڍولا مارو مون سان پرچن شال پنوار او پرچن شال پنوار ڍولا مارو مون سان پرچن شال پنوار او پرچن شال او پرچن شال پنوار ڍولا مارو مون سان پرچن شال پنوار شال پنوار ڍولا مارو مون سان پرچن شال پنوار او پرچن شال او پرچن شال پنوار ڍولا مارو مون سان پرچن شال پنوار پرچن شال پنوار ڍولا مارو مون سان پرچن شال پنوار. واه واه زبردست تمام بهترين الاهي خوبصورت الاهي خوبصورت. اڇا ڀلا ڀلا ڪلهه جي حاضري هئي ۽ ڪيترو ڪرائوڊ هو ڪيئن ڏٺو ڪيترا ماڻهو هيا ۽ معنيٰ هڪڙي لميٽيڊ جڳهه آهي مان چوندي آهيان ته اهو به معنيٰ هڪڙي قسم جو معجزو آهي ته جڏهن عقيدتمند اچن ٿا ڪيئن اچن ٿا ڪيئن حاضري ٿئي ٿي ۽ ڪيڏي خوبصورت طريقي سان وري جيڪو آهي نه اسان پورو ڏسندا آهيون منظر. ڇو جو لطيف سائين جي اڱڻ تي جيڪي به پانڌيئڙا اچن ٿا سڪ وڌا ۽ گهڻا ته هر سال ڇو جو هڪڙو سال اچن ٿا پوء آٽوميٽڪ ان کي دل ۾ اها سڪ ٿيندي آهي لطيف جي نگري ۾ سالياني حاضري ڀرين ٿا ها پوء انهي ڪري هاڻي اسان ته ايڏي خلق ڏٺي جي ها جو ڏسي سگهون ٿا ته ههڙي گرمي به ڏسو ڪيڏي آهي ٻسٽ جي ماحول ۾ ۽ هينئر ته ميلو ڪجهه ٻاهر نڪتو آهي ته به اڃا معنيٰ خلق الاهي آهي معنيٰ اڳي کان به اڃا وڌيڪ خلق اچي وئي گرمي به ڏاڍي هئي پر لطيف جي نگري ۾ پوء خبر ئي ڪانه ٿي پوي ته ڪيئن ميلو گذري ٿو وڃي ڪيئن ماڻهو اچن ٿا بس اهو پاڻ مالڪي پاڻ ٿو ڪري اسان ته ائين ٿا ڏسون پنهنجي جيڪي اچن ٿا ان جي سڪ وندا پانڌيئڙا مريد بس اتي پڄڻ کان پوء پنهنجي مالڪي پاڻ اهو ئي ٿو ڪري. واه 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 زبردست اڇا اهو به اسان ٻڌو آ معنيٰ سٺا رائيٽرس به جڏهن هتي ويهندا آهن نه ته اهو ذڪر ڪندا آهن ته دعائون به اگهجنديون آهن. ها بلڪل. ڪو اهڙو ايڪسپيرينس رهيو آ دعائون اگهجن ٿيون معنيٰ توهان جو بلڪل يقين جي ڳالهه آهي نه آهي ڳالهه يقين جي. بلڪل. ڪک هيٺان لک آهي اهو اعجاز سائين جو بيت آهي ته انڌن ليکي آدمي سڄن ليکي سائين اها ڳالهه آهي هر ڪنهن جي پنهنجي سمجهه تائين سائينء کي جيئن ڀائين آهي تيئن اعجاز جي. واه واه. آهي ڏسڻ ۽ جيڪو ان ڳالهه کي سمجهي. پرکڻ. ها ڏسبو ته پوء پرکي پرکندو ته پوء مزو ماڻيندو نه باقي هاڻي ائين هڪڙو شوقيا ماڻهو آيو ته ڏسي آيو ديدار واه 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 ائين نه آهي نه. انهي اڱڻ تي اچي ۽ انهي خيال سان اچجي ته انشاء الله تعاليٰ خدا جا پيارا ولي آهن توڪل ڪري ايندا ۽ نيڪ تمنا کڻي انشاء الله خالي ڪونه ويندا. انشاء الله انشاء الله تمام تمام سٺو تمام خوبصورت مينيجمينٽ ڀلا ڪيئن ڏٺو؟ تمام بهترين ها بلڪل پوليس به هر شي رينجرس پوليس معنيٰ ڪا به افراتفري ڪانه هئي قانون جيڪو سلسلو آهي ٻاهرين گيٽن کان پوليس بيٺي آهي پارڪنگ الڳ آهي هيڏانهن اڳتي گاڏيون ڪونه ٿا ڇڏين اسان کي به بيهاريو مون چيو اسان فقرا ماڻهو آهيون ليٽر آهي اسان وٽ ڏيکاريوسين صحيح آهي اسان جي لاء ٿا ڪن نه ڇو جو اندر ائين گاڏيون اينديون رش ٿي ويندي رش ٿي ويندي ته پوء ان ۾ ڪيئي مسئلا مسائل ٿين ٿا بهرحال بهترين پروگرام اسان کي پوليس جو به رينجرس هر پاسي ڏانهن ڏاڍو سڪون آيو ڪا به افراتفري ڪانه هئي. تمام تمام سٺو اڇا معنيٰ هڪڙي آرٽسٽ جي لاء الاهي وڏي ڳالهه هجي ٿي اسٽيج نصيب ٿيڻ. بلڪل ڀيڻ اها جڳهه لطيف جي اسٽيج انهي اسٽيج تان وڏا وڏا نالا جيڪي متعارف ٿيا اسان جو ڏاڏا استاد جلال چانڊيو اتان متعارف ٿيو استاد محمد يوسف خان اهڙا ڪيئي استاد وحيد علي خان ۽ منهنجو بابا استاد گلشير اهو اڃا اسٽيج ان تي ڪونه آيو پر ريڊيو پاڪستان تي پروگرام هن ڪيا ڇو جو بابا هڪڙو ته اهو اسٽيج ته ڏاڍو وڏو اسٽيج ٿئي ٿو وڏو وڏو قلندر جي نگري اهو اسٽيج ها وڏي وڏي اسٽيج هو نه حضرت قلندر لال شهباز ۽ شاهه عبداللطيف ڀٽائي سچل سرمست صوفي شاهه عنايت شهيد مرشد جهوڪ وارو اهي وڏيون درگاهون وڏيون هستيون آهن صحيح سو انهن جي در تي اچڻ ۽ ڏاڍو سڪون ايندو آهي انهن جڳهن تي. تمام تمام سٺو ادا مرڪ کان پڇون ٿا ادا توهان ٻڌايو ڪيئن ڏٺو ڀلا. جي ادي منهنجي لاء ته وڏو اعزاز آ منهنجي خوش نصيبي آ جو مان پنهنجي بابا سائين ايڏين وڏين ۽ بابا سائين سان گڏ وڏي اسٽيج تي پرفارم ڪيان پيو تمام منهنجي لاء وڏي خوش نصيبي آهي اها آئون ڪڏهن سوچيو به ڪونه هيو ته ان اسٽيج تي ويهي ڳائيندس صحيح پر بابا سائين جي ڪري ان اسٽيج تي ويهڻ نصيب ٿئي ٿو ماشاءالله ماشاءالله اڇا سوشل ميڊيا تي توهان معنيٰ اوهان جي جوڙي کي الاهي سٺي طريقي سان ماڻهن ئي پروموٽ ڪيو آهي ۽ معنيٰ الاهي سٺو توهان کي هڪڙو جيڪو آهي فيڊ بيڪ ملندو آهي ڪيتري خوشي ٿيندي آهي. ڏاڍي خوشي ٿيندي آهي بلڪل جي جي. پنهنجا ئي ماڻهو آهن ۽ اهي ئي ظاهري ڳالهه آهي اهي پروموٽ ڪن ٿا. اڇا ناظرين اسان پنهنجي پروگرام کي اڳيان وڌايون ٿا ۽ هن پروگرام ۾ اسان جيڪو آهي سو جيڪو ساٿ موجود آهي ان ئي اسپانسرشپ سان بيٺڪ جي اسپانسرشپ سان اڳيان وڌون ٿا. هڪڙو ڪلام اڳيان ٻڌنداسين ان کان پوء جيڪو آهي سو مان بريڪ جي طرف اڳيان وڌندس. سو هاڻي وڌيڪ ڇا ٿا ٻڌايو؟ لطيف سائين. واه واه زبردست اڄ ٿيم آ معنيٰ. ها بس آهي جنهن جي شادي تنهن جا لاڏا. ها زبردست بلڪل ائين ئي آهي. انٽري ميران ٽي وي تي هوندي آ. سو جي بسم الله. راڻل تو بن رات، راڻل تو بن رات، راڻل تو بن رات، راڻل تو بن رات، مون کي ويٺي وري راڻل تو بن رات، راڻل تو بن رات، مون کي ويٺي ورهه لنگهي ويا، مون کي ويٺي ورهه لنگهي ويا، راڻل تو بن رات، راڻل تو بن رات، راڻل تو بن رات، راڻل تو بن رات. ڪنول چونڊيندس ڪاڪا جا، ڪنول چونڊيندس ڪاڪا جا، ڪنول چونڊيندس ڪاڪا جا، ڪنول چونڊيندس ڪاڪا جا، او برهه ڦٽي پر ڀات ۾ آ، او برهه ڦٽي پر ڀات ۾ آ، مون کي ويٺي ورهه لنگهي ويا، مون کي ويٺي ورهه لنگهي ويا، راڻل تو بن رات، راڻل تو بن رات، راڻل تو بن رات، راڻل تو بن رات، مون کي ويٺي ورهه لنگهي ويا، مون کي ويٺي ورهه لنگهي ويا، راڻل تو بن رات، راڻل تو بن رات، راڻل تو بن رات، راڻل تو بن رات. آئون اوهان جي آهيان، آئون اوهان جي آهيان، آئون اوهان جي آهيان، آئون اوهان جي آهيان، او ڪهڙي پڇو ٿا ذات ۾ آ، او ڪهڙي پڇو ٿا ذات ۾ آ، مون کي ويٺي ورهه لنگهي ويا، مون کي ويٺي ورهه لنگهي ويا، راڻل تو بن رات، راڻل تو بن رات، راڻل تو بن رات، راڻل تو بن رات، مون کي ويٺي ورهه لنگهي ويا، مون کي ويٺي ورهه لنگهي ويا، راڻل تو بن رات، راڻل تو بن رات، راڻل تو بن رات، راڻل تو بن رات. شاهه لطيف چئي، ڀٽ جو گهوٽ لطيف چئي، اڄيون شاهه لطيف چئي، ڀٽ جو گهوٽ لطيف چئي، ڏاتر ڏيندم ڏات ۾ آ، ڏاتر ڏيندم ڏات ۾ آ، مون کي ويٺي ورهه لنگهي ويا، مون کي ويٺي ورهه لنگهي ويا، راڻل تو بن رات، راڻل تو بن رات، راڻل تو بن رات، راڻل تو بن رات، مون کي ويٺي ورهه لنگهي ويا، مون کي ويٺي ورهه لنگهي ويا، راڻل. تو بن رات راڻل تو بن رات راڻل تو بن رات راڻل تو بن رات. خوبصورت الاهي خوبصورت ماشاءالله ماشاءالله اڇا لطيف سائين جي عرس جون پهرين کان تياريون يقينن ڪندا هوندؤ جي جي ها بلڪل ڪيئن سليڪشن هوندي آ ڪيتريون تياريون بس اهو سوچيندا آهيون ته هاڻي اڳي سال اسان ڪهڙي ڪافي ڳائي يا وائي ڳائي هن سال اسان کي ڪهڙي ڪافي ڳائڻي آ يا وائي ڳائڻي آ ڇو جو اتي فنڪار ته الاهي ٿا اچن نه هاڻي اسان کان پهرين فنڪار ڳائي ٿا وڃن ڪهڙي خبر اسان اها ياد ڪري اها ڳائي وڃي پوء ڪيڏي وڃون پوء هن ۾ معنيٰ پنهنجو اسٽائل ته آهي پر وري به چينج معنيٰ ائين سمجهه 10 کان 15 شيون اسان کي ياد ڪرڻ ذهن ۾ هونديون. صحيح صحيح ماشاءالله ماشاءالله. ڇو جو ڪو ڳائي وڃي ته پويان پوء اسان ڪيڏي وڃون ته اهڙي ڪا شيء هجي نه جيڪا وري پوئتي اها نه ڳائي هجي ڪنهن وري اسان ڳايون. زبردست زبردست اهو معنيٰ ٿورو چئلينج به هوندو آهي. ها بلڪل ڀيڻ. صحيح اڇا اڳي واري ٿيو نه هڪڙا فنڪار اسان اتي ويٺا هئاسين هڪڙو ڪلام ايندو سڄڻ سائين معنيٰ ڳائي ويو وري مٿان ٻيو آيو ڇو جو ٻاهران آيا هن خبر ڪونهي ڪنهن ڳايو ڪنهن نه ڳايو صحيح وري ٻيو فنڪار ان به چيو ايندو سڄڻ سائين وري هڪڙو ٻيو به اسان جو معنيٰ بهترين بيراڳي آيو ان به اهو ئي ڪلام چيو مون چيو بابا اهو ته مقصد صحيح نه آهي نه هاڻي ساڳو ساڳو ڪلام ماڻهو ڪجهه لطيف جي اسٽيج آهي ٿورڙو ماڻهو سوير ڀرو اچي اتي ويهي آبزرو ڪري ٻڌي به صحيح نه ته ڀاء هن ڇا ڳايو ۽ اسان کي ان جي مٿان وري ڇا ڳائڻو آهي. زبردست. سائين نصير مرزا راتو اهو تمام ڏاڍي بهترين هوسٽنگ ڪئي ۽ سائين نصير مرزا ۽ سڀ ميلي جو سينگار آهي. ها بلڪل. لطيف تي معنيٰ جيترو ڳالهائي ٿو نه سائين نصير مرزا ٻيا به ڳالهائن ٿا تمام بهترين پر سائين نصير مرزا جو تلفظ انداز انداز بيان انداز سائين نصير مرزا جو سبحان الله. ها بيشڪ. رات به ادا روح الله مونکي چيو ته ادا سائين نصير تهان جي انوسمينٽ ڏاڍي سٺي ڪندو آهي جو اسان جي نه پر سڀن جي سائين نصير مرزا هڪڙو محبتي ماڻهو. اصل ۾ ڇا آهي ته راڳ انهن جو سبجيڪٽ آهي نه ميوزڪ انهن جو سبجيڪٽ آهي ۽ ڪنهن جي ڳالهائڻ ۾ نه اهو لطف هوندو آهي ٻڌندڙ کي معنيٰ خوبصورت لڳندو آهي. اڇا ناظرين اسان پهرين بريڪ جي طرف اڳيان وڌون ٿا ان کان پوء پنهنجي پروگرام کي ڪنٽينيو ڪيون ٿا. هن پوري پروگرام سان ساٿ موجود آهي ميزان بيٺڪ پريميم چورو چانهه جو. هي فوري طور تي گهرو سونهري رنگ ڏئي ٿو ۽ هڪ مضبوط ڀرپور ذائقو پيش ڪري ٿو. سو ڪاڏي نه وڃجو ڏسندا رهجو توهان جو پنهنجو پروگرام صبح مهراڻ. ناظرين سڀني ڏسندڙن کي آئون ٻيهر ڀليڪار چوان ٿي اوهان جي پنهنجي پروگرام صبح مهراڻ ۾. ۽ ماشاء الله سان 283 عرس مبارڪ آهي لطيف سائين جو ۽ لطيف سائين جو عرس مبارڪ جڏهن به هجي ٿو ته اسان مهراڻ ٽيليويزن جون جيڪي تياريون هونديون آهن ان حساب سان ئي هونديون آهن پر خاص طور تي جيڪو صبح مهراڻ جو هي پروگرام اوهان تائين پهچي ٿو ته پوء ٿيم اسان جي اها ئي هوندي آهي ۽ بيڪ گرائونڊ توهان کي نظر ايندو هوندو ڏاڍو خوبصورت بيڪ گرائونڊ آهي ۽ هيء جيڪا چينجنگ هوندي آهي هن بيڪ گرائونڊ جي اها ظاهري ڳالهه آهي مختلف موقعن تي اها مختلف ٿيم جي حساب سان هوندي آهي. هيء جيڪا بيڪ گرائونڊ جي اڄ پويان پڪچرائيزيشن آهي ڪالهه ۽ ٽيون ڏينهن کان توهين ڏسو پيا بيحد خوبصورت آهي ۽ اهو جيڪو ڏيک آهي يقينن اها هڪڙي ٿيميٽڪ شيء اوهان تائين اسين پهچائي رهيا آهيون. ناظرين هن پروگرام سان ساٿ موجود آهي ميزان بيٺڪ پريميم چورو چانهه جو ۽ هي فوري طور تي گهرو سونهري رنگ ڏئي ٿي هڪ مضبوط ڀرپور ذائقو پيش ڪري ٿي. سو هن اسپانسرشپ سان پنهنجي پروگرام جي طرف آئون اڳيان وڌان ٿي. اعجاز علي خاصخيلي صاحب ۽ انهن جي ٽيم اسان سان موجود آهي. سو ڇا ٻڌائيندؤ هاڻي وڌيڪ ڇا سليڪشن اٿو؟ لطيف سائين جي ڪافي آهي. واه واه زبردست. رات اسان جيڪا اسٽيج تي پيش ڪئي لطيف سائين نگري ۾ واه واه اها ئي پيش ڪيون ٿا. تمام. او وڃي چئجو. مارن کي منهنجو اداسي ٿيو ارواح. هو وڃي چئجو منهنجي مارن کي منهنجو اداسي ٿيو ارواح. هو اداسي ٿيو ارواح لا اداسي ٿيو ارواح لا سڪي سانگن لئه ساهه لا. هو وڃي چئجو منهنجي مارن کي منهنجو اداسي ٿيو ارواح. وڃي چئجو منهنجي مارن کي. جو اداسي ٿيو ارواح، او اداسي ٿيو ارواح لا، اداسي ٿيو ارواح لا، سڪ سانگين لئه ساهه لا، او وڃي چئجو منهنجي مارن کي منهنجو اداسي ٿيو ارواح، او وڃي چئجو منهنجي مارن کي منهنجو اداسي ٿيو ارواح. اسان پرين پاڻ ۾، اسان پرين پاڻ ۾، اسان پرين پاڻ ۾، پکن منجهه پساهلا، اي پکن منجهه پساهلا، او وڃي چئجو منهنجي هارن کي منهنجو اداسي ٿيو ارواح، او وڃي چئجو منهنجي مارن کي منهنجو اداسي ٿيو ارواح، او اداسي ٿيو ارواح لا، اداسي ٿيو ارواح لا، سڪ سانگين لئه ساهه لا، او وڃي چئجو منهنجي مارن کي منهنجو اداسي ٿيو ارواح، وڃي چئجو منهنجي مارن کي منهنجو اداسي ٿيو ارواح. سونهان سرتين وچ ۾، سونهان سرتين وچ ۾، سونهان سرتين وچ ۾، اٿم آس اها الا، اي اٿم آس اها الا، هو وڃي چئجو منهنجي مارن کي منهنجو اداسي ٿيو ارواح، وڃي چئجو منهنجي مارن کي منهنجو اداسي ٿيو ارواح، او اداسي ٿيو ارواح لا، اداسي ٿيو ارواح لا، سڪ سانگين لئه ساهه لا، او وڃي چئجو منهنجي مارن کي منهنجو اداسي ٿيو ارواح، وڃي چئجو منهنجي مارن کي منهنجو اداسي ٿيو ارواح. مون جيڏيون ته ملير ۾، مون جيڏيون ته ملير ۾، مون جيڏيون ته ملير ۾، چونڊن موڪ ۾ ها الا، او چونڊن موڪ ۾ ها الا، او وڃي چئجو منهنجي مارن کي منهنجو اداسي ٿيو ارواح، وڃي چئجو منهنجي مارن کي منهنجو اداسي ٿيو ارواح، اداسي ٿيو ارواح لا، اداسي ٿيو ارواح لا، سڪ سانگين لئه ساهه لا، او وڃي چئجو منهنجي مارن کي منهنجو اداسي ٿيو ارواح، وڃي چئجو منهنجي۔ چئجو منهنجي يارن کي منهنجو ڌاري ٿو وڃي چئجو منهنجي يارن کي منهنجو ڌاري ٿو اداسي ٿيو ارواح لا اداسي ٿيو ارواح لا سڪي سان ڏنل سالا او وڃي چئجو منهنجي يارن کي منهنجو اداسي ٿيو ارواح وڃي چئجو منهنجي يارن کي منهنجو اداسي ٿيو ارواح. زبردست الاهي خوبصورت تمام تمام سٺو. اڇا لطيف سائين کي ڀلا ڳائڻ ڪڏهن کان شروع ڪيو؟ لطيف سائين سان منهنجو ننڍي لاء مان پڙهندو هوس نه. صحيح. انهي وقت کان وٺي اسان بيت پڙهندا وياسين. انهي وقت کان وٺي منهنجو معنيٰ شوق هيو لطيف کي ڳائيندو هوس. زبردست زبردست. ۽ ٻڌندو به اچان پيو هينئر ننڍڙين کي به منهنجيون اهي پڙهنديون آهن لطيف جو رسالو. اڇا. ها ننڍڙو منهنجو پوٽو آهي انعام علي. معنيٰ گهر ۾ اهڙي تربيت آهي نه تڏهن ٻار پڙهن ٿا. اسان به جڏهن پڙهيو لطيف کي پوء خبر پئي نه. ها ڪنهن پڙهايو ڪيئن معنيٰ چاهه ٿيو؟ اهو عشق حضرت عشق آهي جيڪو جنهن طرف ماڻهو خيال ڪندو هي خيال کي جڏهن توهان هلائيندو. ها پر معنيٰ ننڍي ايج ۾ ته ايڏي ته خبر نه هوندي آهي نه. بيت پڙهياسين پوء جڏهن وياسين ميلي تي رسالو خريد ڪيوسين. اڇا. پوء ان ۾ پڙهيوسين لطيف جا بيت لکيا پيا آهن وري معنيٰ لکي پئي آهي پوء ان مان خبر پئي ته لطيف ڇا آهي. جي. لطيف جي پڙهڻ سان ئي اسان کي ڄاڻ تصوف جي خبر پئي. صحيح صحيح. صوفي صاف ڪيو ڌوئي ورق وجود جو تنهن کان پوء ٿيو جيئري پسڻ پرينء جو. وري چئي ٿو لطيف سائين چئي ٿو صوفي لا ڪوفي ڪونه ڀانئيس ڪير منجهان ئي منجهه وڙي پڌر ناهيس پير جني ساڻس وير ٿئي تنهين جو واهرو. واهرو بيشڪ. لطيف جي پڙهڻ سان رڳو ائين به نه ماڻهو ڏسي ڇڏي ته ٺيڪ آهي نه پڙهي وري ان تي عمل ڪري ڏسي ان مان ته تقريبن جڏهن ٽيسٽ ٿيندي آهي آء بي جي ڪهڙي ته ان ۾ تقريبن لطيف جا سوال به ايندڙ ايندا آهن ته ننڍڙين کي به مان اهو ئي رسالو ڏئي ڇڏيو آهي ۽ مون کي ٻڌائينديون آهن پڙهي وري آئون پڇندو به آهيان منهنجو لطيف کي پڙهو. سي ايس ايس ۾ سبجيڪٽ آ باقاعده سنڌي سنڌي سبجيڪٽ آ سنڌي ۾ اچي ٿو سو اها جيڪو آ سو پراپر هن جي سکيا هجي ٿي پراپر پڙهڻو پوي ٿو. ننڍڙو منهنجو سي ايس جي تياري ڪري پيو هينئر. اڇا منصور علي جي جي اهو سي ايس جي خبر ته توهان کي ڪيڏي ڪيڏي ڏکي ڳالهه. بلڪل. سو الله سائين جڳ جهان جي ٻچن کي ڪامياب ڪندو. آمين. انهن جي صدقي اسان جي ٻچن کي به الله سائين ڪامياب ڪندو. بلڪل. ۽ ننڍڙيون منهنجون اهي به تياري ڪن پيون الله جي اڇا اڇا ماشاءالله ماشاءالله اسان به دعا گو آهيون سي ايس ايس جو الاهي ڪامپيٽيٽو ايگزام هوندو آهي ته هو ڪامياب ٿين. اڇا ضرور توهان کان ٻيو ڪجهه به ٻڌنداسين ۽ مان چاهيندس ته پهرين ٿورو ذڪر ڪجو اوهان ماشاءالله سان ماڻهن جي خوشين ۾ شريڪ ٿيو ٿا نه پنهنجي خوشين ۾ هو توهان کي سڏ ڪن ٿا. اوهان لبيڪ چئي ڪري اتي وڃو ٿا ته اتي ماڻهن جو مزاج ڇا هوندو آهي؟ ڇا هو تصوف کي سمجهندا آهن؟ ڇا ان طرح جون فرمائشون اينديون آهن؟ ڀيڻ ڇو ته خوشي جا لاڏا ته اهي پنهنجا ٿين ٿا پر وري به معنيٰ اسٽارٽ پروگرام ۾ وڃڻ سان اسٽيج تي جنهن مهل ويهندا آهيون ته اسان کي معنيٰ اتي ويهڻ کان پوء سڀني ماڻهن کي ڏسڻو پوندو آهي معنيٰ ائين سمجهه ڊاڪٽر ٿيڻو آهي. ها. ته هي ڇا ٻڌندو هي مزاج مزاج سمجهڻو ٿو سمجهي ويندا آهيون پوء جي ٻولي ٻڌڻ وارا آهن پوء اهو رستو شروعات ۾ وٺيو ٿا هلون صحيح جي ڏسندا آهيون ته هاڻي اسان جي ڳالهه هن کي ٿوري سمجهه ۾ نٿي اچي ته وري ان وارو پاسو ڏسون منهنجو وري اينٽي بايوٽڪ هوندي آهي نه ڪا دوا ها ٿورو ڊوز وڌايو ڪون ڪجهه وڌائي ڇڏيو ها ڏسندا آهيون ان پاسي لڙيا آهن وري پوء ڪجهه اهو پاسو ان کي راضي ڪرڻو آهي پر تقريبن هينئر ٻولي تصوف جو رجحان وڌي ويو آهي ۽ هينئر گهڻو معنيٰ اڳ ۾ جيئن ولگر شاعري گهڻي هئي اهو ته عارضي طور ئي مشڪري هوندي آهي نه ان جو ڪو ويليو نه آهي جيڪا حقيقت درويشن جي ٻولي آهي لطيف جي ٻولي آهي سچل جي ٻولي آهي سائين بابا بلي شاهه سچل سائين انهن جي پڙهڻ سان ان ٻولي ۾ سڪون ملندو آهي الله وارن جي ٻولي ۾ هميشه سڪون ملندو آهي نه ته هينئر ڏسو بلڊ پريشر جا مريض ڪيترا لڳا پيا آهن جيڪو ماڻهو ڏسو ننڍڙو ٻار اهو به ڊپريشر ۾ آهي ته ان کي رستو ڏبو ته ان رستي سان هلندو ۽ الله جي نالي وٺڻ سان ئي سڪون ملندو آهي. جي ها. جي جيڪو چاهي ته مان هينئر هن ههڙي دور ۾ سڪون مون کي اچي ۽ روح کي راحت اچي. اهو درويشن وٽ وڃي ۽ الله جي پيارن شيء معرفت کان سواء رستو ڪونه ملندو آهي. پوء جڏهن اهو رستو ملندو الله جو ذڪر دل ۾ ايندو جڏهن جتي الله جو ذڪر چوندا آهن نه ته دوا ته هجي پر دعا به گڏ هجي. دعا جڏهن اها شيء ضروري آهي. ها دعا سان گڏ پوء ذڪر جڏهن الله جو ذڪر شروع ٿيندو هتي ته شيطان ڪونه ايندو نه. ها. اهڙي شيء معنيٰ اهڙي برائي نه ايندي معنيٰ خيال آٽوميٽڪ الله واري پاسي پوء سڪون هڪ سڪون پوء جڏهن هو اسان کي الله سائين رستو ڏي ٿو اسان کي لاچار ڪهڙو اسان هرڀرو ٻئي پاسي ماڻهو صحيح نه آهي نه. صحيح صحيح ڳالهه آهي بلڪل. الله واري الله جو نالو وٺي الله کي ياد ڪري الله پاڻ کان پري ته ڪونهي نه پاڻ سان گڏ آهي. صحيح بيحد خوبصورت اها ڳالهه آهي ان کي سمجهڻ جي به ضرورت آهي. اڇا اوهان کان وري ڪجهه ٻڌون ٿا ۽ چاهيندس ته اسان جا جيڪي تمام ناظرين آهن جيڪي هن پروگرام کي ڏسن پيا اوهان تائين ڪجهه اسان پهچايون سو وڌيڪ ڇا ٿا ٻڌايو. سائين لطيف سرڪار. واه واه زبردست زبردست. تون سيڪڙو تون ڏاتاران ڏوهه تون سپڙان سيڪڙو تون ڏاتاران ڏوهه تون پارس آئون لوهه سڃي تان سون ٿيان. او ٻاروچا پلي لڳي آهيان. او ڪوهيارا پلي لڳي آهيان. مون کي ڇپر ۾ ڇڏجان مون کي ڇپر ۾ او مون کي ڇپر ۾ ڇڏجان مون کي ڇپر ۾ ڇڏجان. او ٻاروچا پلي لڳي آهيان. او ڪوهيارا پلي لڳي آهيان. مون کي ڇپر ۾ ڇڏجان مون کي ڇپر ۾ او مون کي ڇپر ۾ ڇڏجان مون کي ڇپر ۾ ڇڏ او ٻاروچا پلي لڳي آهيان او ڪوهيارا پلي لڳي آهيان مون کي ڇپر ۾ ڇڏجان مون کي ڇپر ۾ او مون کي ڇپر ۾ ڇڏجان مون کي ڇپر ۾ ڇڏجان. ڇوري ڇني آهين آلا ڇوري ڇني آهين آلا ڇوري ڇني آهين آلا آهين آلا نينهن نڀائي نيجا مون کي ڇپر ۾ ڇڏجان نينهن نڀائي نيجا مون کي ڇپر ۾ ڇڏجان او ٻاروچا پلي لڳي آيان او ڪويارا پلي لڳي آيان مون کي ڇپر ۾ ڇڏجان مون کي ڇپر ۾ او مون کي ڇپر ۾ ڇڏجان مون کي ڇپر ۾ ڇڏجان. ڇوري ڇڏي ڇپر لاميا ڇوري ڇڏي ڇپر لاميا ڇوري ڇڏي ڇپر لاميا ڇپر لاميا ڪيچي ڪيم وڃجان مون کي ڇپر ۾ ڇڏجان ڪيچي ڪيم وڃجان مون کي ڇپر ۾ ڇڏجان او ٻاروچا پلي لڳي آيا او ڪويارا پلي لڳي آيا مون کي ڇپر ۾ ڇڏجان مون کي ڇپر ۾ او مون کي ڇپر ۾ ڇڏجان مون کي ڇپر ۾ ڇڏجان. مون کي ڇپر ۾ ڇڏجان مون کي ڇپر ۾ ڇڏ مون ته وڙ وڃايو الا مون ته وڙ وڃايو الا مون ته وڙ وڃايو الا وڃائجو الا ايئي پنهنجو وڙ ڪر جا مون کي ڇپر ۾ ڇڏجا ايئي پنهنجو وڙ ڪر جا مون تي ڇپر ۾ ڇڏ او ٻاروچا ڀلي لڳي. ڇپر ۾ ڇڏجان، مون کي ڇپر ۾ ڇڏجان. مون کي ڇپر ۾ ڇڏ. آرياڻي عبد لطيف جي الا ڀٽ جو گهوٽ لطيف جي الا آرياڻي عبد لطيف جي الا سهڻو شاهه لطيف جي الا لطيف چي مون تي ولو ور ڪر جا مون کي ڇپر ۾ ڇڏ مون کي ولو ور ڪر جا مون کي ڇپر ۾ ڇڏ او ٻاروچا پلي لڳي آهيان او گويارا پلي لڳي آهيان مون کي ڇپر ۾ ڇڏ جا مون کي ڇپر ۾ ڇڏ او مون کي ڇپر ۾ ڇڏ جا مون کي ڇپر ۾ ڇڏ جا ٻاروچا پلي لڳي آهيان هو ڪوهيارا پلي لڳي آهيان مون کي ڇپر ۾ ڇڏ جا مون کي ڇپر ۾ او مون کي ڇپر ۾ ڇڏ جا مون کي ڇپر ۾ ڇڏ. واه واه زبردست الاهي خوبصورت. الاهي خوبصورت ۽ اڃا به فرمائش توهان جي لاء اچي پي مان ضرور چوندس ته فرمائشون توهان جي لاء اچن پيون سو وائي ٻيهر به ٻڌنداسين ۽ ماشاءالله توهان وٽ ته الاهي ڪليڪشن آ سو بلڪل ڪجهه ٻڌايو ڇا ٻڌائيندو؟ لطيف سائين. ها پر وائي ڪهڙي آ ڪهڙي چونڊ اٿو؟ انشاء الله توهان کي ٻڌايون ٿا بلڪل جي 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 بسم الله بسم ناظرين اسان جڏهن به ميوزڪ جو ذڪر ڪندا آهيون ته ڪالهه جي پروگرام ۾ به جيڪو اسان وٽ راڳي موجود هيو اسان جڏهن به معنيٰ سليڪٽ ڪندا آهيون ته ظاهري ڳالهه آهي هڪڙي پنهنجي اسان جي سليڪشن به سٺي رکڻ جي ڪوشش ڪندا آهيون ۽ اوهان جو فيڊ بيڪ به الاهي سٺو ملي ٿو مان ٿورو ذڪر ڪرڻ چاهيندم پنهنجي ناظرين سان ته فيس بڪ تي به چينل موجود آهي مهراڻ ٽي وي جي نالي سان ته توهان جيڪو آهي سو پيج کي لائيڪ ڪري سگهو ٿا اڳيان به شيئر ڪري سگهو ٿا سيگمينٽس پروگرام جا توهان تائين فيس بڪ جي ذريعي پهچندا آهن ۽ يوٽيوب تي چينل موجود آهي مهراڻ ٽي وي انٽرٽينمينٽ جي نالي سان ته تمام پروگرامس توهان کي اتي به ملن ٿا ته توهان رپيٽ ۾ پروگرامس اتي به ڏسي سگهو ٿا سو ناظرين وڌيڪ ٽائيم نه ٿا اسان وٺون ۽ توهان کان ڪجهه ٻڌون ٿا جي بسم الله ڪيو. موران ويندڙو پڇان ٿي الا جت منهنجا ماروئڙا موران ويندڙو پڇان ٿي الا جت منهنجا ماروئڙا جت منهنجا ماروئڙا جت منهنجا سانگيئڙا جت منهنجا ماروئڙا. عمران ويندڙو پڇان ٿي الا جتي منهنجا ماروئڙا عمران ويندڙو پڇان ٿي الا جتي منهنجا ماروئڙا جتي منهنجا ماروئڙا جتي منهنجا سانگيئڙا جتي منهنجا ماروئڙا عمران ويندڙو پڇان ٿي الا جتي منهنجا ماروئڙا عمران ويندڙو پڇان ٿي الا جتي منهنجا ماروئڙا. مٿي ماڙي مارئي ادا عمر. مٿي ماڙي مارئي ادا عمر. روواري ۽ روئي الا جت منهنجا مارو. روواري ۽ روئي الا جت منهنجا ماروئڙا. جت منهنجا ماروئڙا جت منهنجا سانگيئڙا جت منهنجا ماروئڙا. عمر. ٻاهران ويندڙو پڇان پئي الا جت منهنجا ماروئڙا. ٻاهران ويندڙو پڇان پئي الا جت منهنجا ماروئڙا. ساريو ساميڙن کي ادا عمر. ساريو ساميڙن کي ادا عمر. روح منهنجو روئي الا جت منهنجا ماروئڙا. جت منهنجا ماروئڙا. جت منهنجا سانگيئڙا. جت منهنجا ماروئڙا. عمران ويندڙو پڇان پئي الا جت منهنجا ماروئڙا. عمران ويندڙو پڇان پئي الا جت منهنجا ماروئڙا. اديون شاهه لطيف جي ادا عمر. ڀٽ جو گهوٽ لطيف جي ادا عمر. اوڏن آيو ڪوئي الا جت منهنجا ماروئڙا. جتي منهنجا ماروئڙا. جتي منهنجا سانگيئڙا. جتي منهنجا ماروئڙا. عمران ويندڙو پڇان پئي الا جتي منهنجا ماروئڙا. عمران ويندڙو پڇان پئي الا جتي منهنجا ماروئڙا. سو ناظرين اسان پهرين بريڪ جي طرف اڳيان وڌون ٿا. هن پروگرام ۾ ساٿ موجود آ ميزان بيٺڪ پريميم چورو چانهه جو. چورو چانهه آ ڏاڍي زبردست چانهه آ، توهان پنهنجي گهرن ۾ ٽرائي ڪري سگهو ٿا. ننڍڙو بريڪ آ، ڪاڏي نه وڃجو، ڏسندا رهجو صبح مهراڻ. ناظرين سڀني ڏسندڙن کي آئون ٻيهر welcome چوان ٿي توهان جي پنهنجي پروگرام صبح مهراڻ ۾. پروگرام بيحد خوبصورت انداز ۾ اوهان تائين هن وقت پهچي رهيو آهي. صبح مهراڻ پروگرام اوهان جو پنهنجو پروگرام جنهن ۾ ساٿ موجود آهي ميزان بيٺڪ پريميم چورو چانهه جو. هڪ پريميم ڊسٽ جو مخصوص ميلاپ جيڪو فوري طور تي گهرو سنهري رنگ ڏئي ٿو ۽ مضبوط ڀرپور ذائقو پيش ڪري ٿو. ناظرين اسان سفر جي مهيني جو جڏهن ذڪر ڪندا آهيون ته يقينن مختلف ميلن جو ذڪر ڪندا آهيون ۽ سنڌ اها ڌرتي آهي جيڪا اوليائن صوفين ۽ بزرگن جي ڌرتي آهي، جنهن ڌرتي تي صرف اولياء صوفي بزرگ هتي آرامي نه آهن پر هتي عقيدتمند خبر ناهي ڪٿان ڪٿان کان ايندا آهن ۽ هو پنهنجا عقيدت جا پڙ اهي کڻي اچن ٿا، اهي دعائون کڻي اچن ٿا ۽ اها عقيدت جيڪا آهي، اها جيڪا محبت آهي، اهو جيڪو انهن جو عشق آهي، اهو انهن کي هن سرزمين تي وٺي ايندو آهي. پوء اسان ڪهڙي به خطي جي ڳالهه ڪيون، ڪنهن به اسٽيج جي ڳالهه ڪيون، ڪنهن به منچ جي ڳالهه ڪيون، يقينن سڀ بيحد خوبصورت هجن ٿا. شاهه عنايت شريف جهوڪ وارو جو کيڙي سوکائي ۽ اسان جڏهن به ذڪر ڪيون ٿا شاهه عنايت شهيد جو ته يقينن اهو ذڪر به خوبصورت آهي. سو ميلو اچڻ وارو آهي ۽ اسان وٽ اعجاز علي خاصخيلي صاحب موجود آهن. مان چاهيندس ته توهان جيڪو آهي سو ضرور ان حوالي سان به ڪجهه ايڊ ڪيو اڄ پروگرام ۾. بلڪل منهنجو مرشد شاهه شهيد عنايت جهوڪ وارو جو کيڙي سو کائي ان جو ميلو جيئن لطيف سائين جو عرس مبارڪ ختم ٿيندو آهي وري سڀاڻي کان سائين شاهه شهيد جو عرس مبارڪ شروع آهي جمعي کان وٺي. سو هاڻي جنهن جي شادي تنهن جا لاڏا. سو مرشد شاهه شهيد جي۔ مشهور ڪلام منهنجو ڳايل آهي مرشد جي شان ۾ ان سان آغاز ڪنداسين. ها بسم الله ڪيو بسم الله ڪيو. هل ميرانپور جي مير ڏي هل ميرانپور جي مير ڏي جتي فيض ملي ٿو عام. هادي پنهنجي هٿن سان ٿو پر پياري جام. ملڪن ۾ مشهور آ تنهن نرمل سندو نام. تنهن صوفيء جو غلام آهي بهاول الست کان. جڏان به جهوڪ شهر وچ نصيب مليم. تڏ ماريم نينهن نغارا. هادي هڪو حرف پڙهايم، سمجهه گدم سر سارا. هزار ڪتابان صفت هڪو ئي، هڪ ئي نور نظارا. عبد وچون ته الله ڏٺم، سڻ شاهه رکيل، ستار ٿيم سر سارا. ڇو ٿو وقت وڃائين يار هلي تون جهوڪ جو ڪر ديدار. ڇو ٿو وقت وڃائين يار هلي تون جهوڪ جو ڪر ديدار. او جهوڪ جو ڪر ديدار هلي تون جهوڪ جو ڪر ديدار. سائين جهوڪ جو ڪر ديدار هلي تون جهوڪ جو ڪر ديدار. وقت وڃائين يار هلي تون جهوڪ جو ڪر ديدار. وقت وڃائين يار هلي تون جهوڪ جو ڪر ديدار. شاهه شهيد عنايت الله هلي ڏس تون سا درگاهه. شاهه شهيد عنايت الله هلي ڏس تون سا درگاهه. شاهه شهيد عنايت الله هلي ڏس تون سا درگاهه. جت صوفين جو سردار هلي تون جهوڪ جو ڪر ديدار. جت صوفين جو سردار هلي تون جهوڪ جو ڪر ديدار. او جهوڪ جو ڪر ديدار هلي تون جهوڪ جو ڪر ديدار. جهوڪ جو ڪر ديدار هلي تون جهوڪ جو ڪر ديدار. تو وقت وڃائين يار هلي تون جهوڪ جو ڪر ديدار. تو وقت وڃائين يار هلي تون جهوڪ جو ڪر ديدار. ميلو لڳي ٿو ماهه سفر ۾، پرت وارا اچو رهن پڌر ۾. ميلو لڳي ٿو ماهه سفر ۾، پرت وارا اچو رهن پڌر ۾. ميلو لڳي ٿو ماهه سفر ۾، پرت وارا اچو رهن پڌر ۾. ڏينهن چڱا سي چار هلي تون جهوڪ جو ڪر ديدار. ڏينهن چڱا سي چار هلي تون جهوڪ جو ڪر ديدار. او جهوڪ جو ڪر ديدار هلي تون جهوڪ جو ڪر ديدار. جهوڪ جو ڪر ديدار هلي تون جهوڪ جو ڪر ديدار. تو تو وقت وڃائين يار هلي تون جهوڪ جو ڪر ديدار. تو تو وقت وڃائين يار هلي تون جهوڪ جو ڪر ديدار. ميرانپور ۾ مرشد منهنجو ته دل آهيان طالب تنهنجو. ميرانپور ۾ مرشد منهنجو ته دل آهيان طالب تنهنجو. ميرانپور ۾ مرشد منهنجو ته دل آهيان طالب تنهنجو. آقا عبدالستار هلي تون جهوڪ جو ڪر ديدار. آقا عبدالستار هلي تون جهوڪ جو ڪر ديدار. جهوڪ جو ڪر ديدار هلي تون جهوڪ جو ڪر ديدار. هو جهوڪ جو ڪر ديدار هلي تون جهوڪ جو ڪر ديدار. تو وقت وڃائي يار هلي تون جهوڪ جو ڪر ديدار. تو وقت وڃائي يار هلي تون جهوڪ جو ڪر ديدار. روز الست کان غلامي در تائين جو آهي سلامي. روز الست کان غلامي در تائين جو آهي سلامي. روز الست کان غلامي در تائين جو آهي سلامي. اي بهاول بدڪار هلي تون جهوڪ جو ڪر ديدار. اي بهاول بدڪار هلي تون جهوڪ جو ڪر ديدار. او جهوڪ جو ڪر ديدار هلي تون جهوڪ جو ڪر ديدار. جهوڪ جو ڪر ديدار هلي تون جهوڪ جو ڪر ديدار. تو وقت وڃائي يار هلي تون جهوڪ جو ڪر ديدار. تو وقت وڃائي يار هلي تون جهوڪ جو ڪر ديدار. زبردست زبردست، تمام تمام سٺو، تمام خوبصورت. اڇا اتي ڀلا وڃو ٿا، اتي جڏهن حاضري ٿئي ٿي ته اتان جو وري پوء ڪيئن ماحول هجي ٿو يا اتان جي فيلنگ ڪيئن هجي ٿي؟ درگاهه تي صوفي شاهه شهيد جي عرس مبارڪ تي هر مهيني سترهين لڳندي آهي سائين جي. اتي درگاهه ڪئي تي به توهان کي سڪون ايندو، عقيدت جي ڳالهه آهي نه. صحيح. اتان ئي درس ملندو آهي درگاهن تان. اتي اچڻ سان ماڻهو ڏسي ٿو پسي ٿو. هڪڙا درگاهه جا مريد آهيون جيئن اسان، ٻيا وري ائين ايندا آهن سڪ ۾ ايندا آهن، ٻيا وري گهمڻ جي حساب سان به ايندا آهن. بهرحال اتي اچڻ کان پوء هر شيء کي ماڻهو ڏسي ٿو. صحيح. نوٽ ڪندو آهي ته هتي ڪهڙو سلسلو آهي، ڪيئن اٿڻ ويهڻ ڇا آهي. جهوڪ شريف ماٺ وارو ملڪ چپ چپات، معنيٰ جيڪو به ايندو مٿو ڍڪيل هوندو، ان جا پير اگهاڙا هوندا. تقريبن اتي سلسلو اهو آهي تقريبن ڪوشش هوندي آهي ته وضو سان ماڻهو هوندا تقريبن پبلڪ ڏس ڪيڏي آهي، ماحول اهڙو ئي آهي. پوء اچڻ سان اتي سڀ ڪو ڏسي ٿو جهڙو ماحول هوندو آهي پوء ان سان هلڻو پوندو آهي نه. ها بلڪل. اچڻ کان پوء بس اهو ئي ڏسندو آهي ته هتي سڪون. الاهي دوست آهن منهنجا، منهنجو ڀاء رئيس علي شير ڀٽ صاحب اسان جي نوشهر کان ٻاهران بورٽي شهر، انهي کي ميلو هيو، مون کي چيائين بابا توهان ميلي جي صلاح ڪونه ٿا ڪيو، مون چيو بابا اچو توهان ديدار ڪري وڃو ميلي جو. هڪڙو دفعو آيو پوء مون کي ٻڌائين ڪونه، زيارت ڪري ديدار ڪري موٽي ويو واپسي تي. پوء مون کي ٻڌائين جي اسان آياسين درگاهه تي ميلي جو ديدار ڪري ڏاڍو سڪون آيو دل کي تمام. سو آهي دل ڳالهه اچڻ سان خبر پوندي آهي. اتي ايندو تان خبر پوندي. هاڻي ٻاهريان ماڻهو ائين سوشل ميڊيا تي ڏسون ٿا پر جڏهن اتي ماڻهو ڏسندو ته خبر پئجي ويندي آهي هتي رنگ ڪهڙو آهي، هتي ڪهڙو رستو آهي، ڪهڙو درس ملي ٿو انهن درگاهن مان. هتي محبت ۽ پيار امن جو درس ملندو آهي. محبت پيار او سائين بابا تعاليٰ سائين جن چوندا آهن چي بابا اسان ڇا ٿا ڏيون ماڻهن کي، دنيا دولت ڪونه ٿا ڏيون، اهو محبت پيار ڏيون ٿا، موٽ ۾ وري اهو ملي ٿو. صحيح بلڪل بلڪل اها ته بلڪل صحيح ڳالهه آهي. اڇا صبح مهراڻ ۾ اڄ آيو، پهريون ته توهان جي مهرباني، توهان جي سڄي ٽيم جي مهرباني، ۽ اچي ڪري ڪيئن لڳو، آخر ۾ ڇا چوندؤ؟ تمام ڀيڻ اسان کي ته هاڻي مهراڻ ٽي وي جو صبح مهراڻ پروگرام هي اسان جي پنهنجو فيملي ميمبر آهيون پاڻ سان مهراڻ ٽي وي جا. هر سال اسان جي ڊيوٽي هوندي آهي. هو به جڏهن اسان کي سڏ ٿيو آهي اسان پهرين اگهاڙي پڄي ويندا آهيون. اسان جو پنهنجو ميران ٽي وي جو سٿ ۽ توهان هيڏانهن اسان جا ڪيميرا مين ڊائريڪٽر صاحب اسان جا ڀاء مرتضيٰ مجبور ۽ اسان جو جيڪو مالڪ آهي چينل جو مورائي صاحب غلام نبي مورائي صاحب الله سائين انهن کي سلامت رکي ان جي ٻچن کي مولا خوش رکي. هي توهان سڀ سلسلو ان جي پٺيان ظاهري ۾ آيو هڪڙي سٿ ۾. جي بلڪل بلڪل. سو الله سائين ان کي خوش رکي توهان کي خوش رکي توهان جا ڪيميرا مين ۽ اسان جو خالد جاگيراڻي لطيفي ان کي ڀلا خوش ڪري جيڪي ڏسن پيا پروگرام ان سڀن کي مولا خوش ڪري ۽ ڪوشش ڪيو پنهنجي اولاد کي تعليم ڏيو ته بهتر هينئر تعليم جو شعور اچي ويو آهي ۽ هر پاسي اهو ئي آهي ۽ محبت ڏيو محبت وٺو. نفرتن ۾ ڪجهه به ناهي، جهيڙن ۾ ڪجهه به ناهي، تباهيون آهن. محبت ڏيندو توهان کي موٽ ۾ اهو ئي محبت پيار ملندي. الله سائين توهان کي سلامت رکندو. آمين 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 thank you so much الاهي سٺو ميسيج توهان کان به شارٽ ۾ ميسيج وٺنداسين ڇا ميسيج ڏيندو. منهنجو به اهو ئي پيغام جيڪو منهنجي بابا سائين ڏنو ته پنهنجي ننڍڙن ٻچن کي سٺي تعليم ڏيو ان سان گڏوگڏ ۽ قرآن پاڪ جي به تعليم ڏيو ۽ معنيٰ سان منهنجو به اهو ئي پيغام آهي. زبردست ادا thank you سو مچ ۽ ناظرين آخر ۾ توهان تائين ڪجهه نه ڪجهه ضرور پهچائينداسين مون کي ڏيندو اجازت ۽ منهنجي انٽائر ٽيم کي اجازت ڏيندو منهنجي آيل معزز مهمانن کي اجازت ڏيندو هن پوري پروگرام سان ناظرين ساٿ موجود رهيو ميزان بيٺڪ پريميم چورو چانهه جو خوشيون خوشين جو مطلب آهي گڏجاڻيون ويهڪون بيٺڪون ۽ هڪ سٺي بيٺڪ لا اهڙي چانهه ضروري آهي جيڪا ان جي پنهنجائپ سان هم آهنگ هجي. پنهنجي دعائن ۾ رکندو ياد الله نگهبان ويندي ويندي اوهان تائين ڪجهه خوبصورت پهچائيندا وينداسين ۽ خوبصورت آواز هوندو اعجاز علي خاصخيلي ۽ مرڪ محبوب اسان جي ٻنهين ڀائرن جو جي بسم الله. الا. جھوڪ ڏي هل تون ڪاهي اوسيئڙا لاهي لاهي هي جھوڪ ڏي هل تون ڪاهي اوسيئڙا لاهي لاهي اوسيئڙا لاهي اوسيئڙا لاهي اوسيئڙا لاهي اوسيئڙا لاهي اوسيئڙا لاهي اوسيئڙا لاهي جھوڪ ڏي هل تون ڪاهي اوسيئڙا لاهي لاهي هي جھوڪ ڏي هل تون ڪاهي اوسيئڙا لاهي لاهي اوسيئڙا لاهي اوسيئڙا لاهي اوسيئڙا لاهي اوسيئڙا لاهي اوسيئڙا لاهي اوسيئڙا لاهي جھوڪ ڏي هل تون ڪاهي اوسيئڙا لاهي لاهي جھوڪ ڏي هل تون ڪاهي اوسيئڙا لاهي لاهي. شاهه شهيد عنايت الله شاهه شهيد عنايت الله شاهه شهيد عنايت الله شاهه شهيد عنايت الله ڇڏيا فيض جا دريا وهائي اوسيئڙا لاهي لاهي جوڪ ڏي هل تون ڪاهي اوسيئڙا لاهي لاهي اوسيئڙا لاهي اوسيئڙا لاهي اوسيئڙا لاهي اوسيئڙا لاهي اوسيئڙا. ڪاهي، او سيئڙا لاهي لاهي هي، جو ڪري هل تون ڪاهي، او سيئڙا لاهي لاهي. فيض فقر کي عام ملي ٿو، عام ملي ٿو. او فيض فقر کي عام ملي ٿو، عام ملي. الله و فيض فقر کي عام ملي ٿو، عام ملي ٿو. دل جهي جي چاهي، او سيئڙا لاهي لاهي، جو ڪري هل تون ڪاهي، او سيئڙا لاهي لاهي، او سيئڙا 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 لاهي، جو ڪڏي هل تون ڪاهي، او سيئڙا لاهي لاهي، جو ڪڏي هل تون ڪاهي، او سيئڙا لاهي لاهي. هندو مسلم سڀ هڪ جهڙا، سڀ هڪ جهڙا. او هندو مسلم سڀ هڪ جهڙا، سڀ هڪ جهڙا. او هندو مسلم سڀ هڪ جهڙا، سڀ هڪ جهڙا. ڪوئي تفاوت ناهي، او سيئڙا لاهي لاهي، او ڪڏي هل تون ڪاهي، او سيئڙا لاهي لاهي، او سيئڙا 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 لاهي، جو ڪڏي هل تون ڪاهي، او سيئڙا لاهي لاهي، جو ڪڏي هل تون ڪاهي، او سيئڙا لاهي لاهي. او بهاول چي منهنجو مرشد منهنجو رهبر، او بهاول چي منهنجو مرشد منهنجو رهبر، او بهاول چي منهنجو مرشد منهنجو رهبر، صوفي شهنشاهه آهي، او سيئڙا لاهي لاهي،